آ باجی، داریخمیشیق چوخ، هارا گئتمیشک خبر یوخ، نئجه اولموشوق صاحابسیز، قوجاغی ایله اولمادیق توخ. دوگه تندیری قیزیشدیر، چادیری میخه ایلیشدیر، گئنه یاپقینان چؤرکدن بیزی بیر یئره ییغیشدیر. گلووی آغارد و ییغ دوز، قورو تزگینن دوگون سوز، داریخیب هامی بیله‌ینن، کؤشه بوشدو ائوده سنسیز. سوتو ساغقونان اینکدن، شؤورن اله الکدن، اوره‌ییم قاناد چالیر کی، منی سن اؤپی اورکدن. بیزی درد و غم مینیبدی، گه دؤنرگه‌میز دؤنوبدو، یوخ آیول، گؤرک کی سنسیز، آ باجی، اورک سینیبدی. آ باجی، هایاندا قالدی؟ هارا گئتدی، کؤلگه سالدی؟ گئجه گل یوخومدا گؤرسن، نمه وئردی، نمه وئردی، نه آلدی، نه آلدی؟ گئجه گل یوخومدا گؤرسن،